جو دعا گھر نا کم شم وی کریا کرو، او وی ویڈیو اپلوڈ کریا کرو۔ ٹھیک ہے، اساں نے ملاقات ہے، ناروے تو آئے، تے اساں نے فین ہن۔ کہ کتنی شدید دھند پئی ہے، تے سورج باہر نکلنے کی کوشش کرنا پیا، لیکن دھند ہے گھیری ہے۔ جی، اساں اس ٹائم جنالا بازار نے اندر موجود ہاں۔ ہر قسم نے زنانہ، مردانہ، بچکانہ۔ سو بھائی یار، تازہ فریش جلیبی کنے پے۔ ماشاءاللہ تکنے سو، اے تے جاتی ہے نا۔ اے ڈاکٹر صاحب ماڑا پیس چکا لے گئے اتھوں۔ سر، مزے نہیں ہے نا، اس وجہ تو کھادی ہے۔ تے اے اپنا حصہ کھانا، ماڑا جھوٹا نہیں کھادا تساں۔ نہیں، ظاہر ہے جی۔ السلام علیکم ویورز، امید کرنا سو سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے اج پھر تساں نی خدمت اچ ایک نویں ویڈیو نال حاضر ہوئے آں۔ تے تساں پچھے نظر آنا پیا ہوسی کہ اج موسم پھر خراب ہے تے دھند وغیرہ پئی ہے۔ تے سوچیا کہ کوئی ولاگ وغیرہ تے ہور کتھے بنان جان ہی نہیں ہونا، کیونکہ موسم خراب ہوا ہے تے موسم خراب وچ کتھے وی ویڈیو بنان نہیں جان ہونا۔ تے سوچیا کہ اج اپنے اتھے گراں وچ ہی، اپنے اتھے گھر ہی کوئی ویڈیو شیڈیو شوٹ کرنے آں۔ تے تکنے آں اج ویڈیو وچ کیا ہونا ہے۔ تے اج نی روٹین تساں کی چیک کراں گے، تے جو کچھ ہوسی اج دا دن، او تساں کی سارا وزٹ کراں گے۔ تے ہن تساں کی بیک کیمرے نال پہلے وزٹ کرانے آں اس دھند وغیرہ نا، تے پھر چلنے آں بازار والی سائیڈ۔ تساں تکنے پے سو کہ کتنی شدید دھند پئی ہے۔ تے ہن تے ٹائم 9 ہو گیا، لیکن صبح نے ٹائم بہت زیادہ دھند سی، کچھ وی نہیں سی نظر آنا پیا۔ ٹھیک ہے، ہن اس نے گھر تکنے سو کہ تھوڑے تھوڑے نظر آنے، تے اس نے نال جیڑیاں پہاڑیاں وغیرہ، پہاڑیاں تے بالکل ہی کوئی نہیں لبھنیاں، آکھی نے اتھے پہاڑ وغیرہ ہے ہی کوئی نہیں۔ ٹھیک ہے، باقی تکنے سو ہوا ٹھنڈی ٹھنڈی چلنی وی ہے، تے سورج باہر نکلنے کی کوشش کرنا پیا، لیکن دھند ہے گھیری ہے، صحیح کرے گھیری ہے۔ تکنے سو باقی بازار وغیرہ کوئی نہیں نظر آنا پیا، کوئی گھر جیڑے نزدیک نزدیک نے، او وی نہیں نظر آنے۔ اس سائیڈ تکنے سو، اسی زوم کرا چیک کرنا، اتھے وی گھر ہے، تکنے سو اے وی نہیں لبھنا۔ تے باقی ہن چلنے آں نیچے، تے تساں کی باقی وزٹ کرانے آں۔ تے تکنے سو کہ کھیتاں وچ گندم وغیرہ وی صحیح ہری بھری ہو گئی ہے بارشاں نال۔ چلنے آں مزید تساں اگے وزٹ کرانے آں۔ ویورز تکنے سو کہ کس طرح تریل وغیرہ پئی ہے۔ تساں کی اساں نزدیک توں چیک کرانے آں سرسوں نے پھل، تساں پتہ لگسی کہ کتنی تریل وغیرہ پئی ہے۔ ماشاءاللہ تکنے سو کتنا پیارا لگنا پیا۔ ٹھیک ہے، تریل تکنے سو۔ اسے طرح باقی وی اتھے کتنی دھند وچ خوبصورت سین تساں نظر آنا پیا ہوسی۔ ہاں جی ویورز، فائنلی اساں آئے آں بازار آلی سائیڈ۔ تے دھپ وغیرہ تے نکل آئی ہے، لیکن ہے کہ عبداللہ بھائی اسے لبھے مسے۔ تے ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ صحت ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک۔ صبح موسم بڑا ٹھنڈا ٹھنڈا سی۔ یہ حشر سی کہ بے حسابی سی۔ اچھا۔ دل ہی نہیں سی کرنا پیا اٹھنے نا۔ وہ آخر میں صبح جاگیا، جیڑا تکیا دھند وغیرہ، تے میں اج پھر جو ہے نا گھر ہی لیٹنے آں۔ کل بارش سی تے کل وی میں گھر ہی ساں، بازار گیا ہی کونا۔ تے اج وی ایہہ پروگرام سی تے ماشاءاللہ ہن تکنے سو کہ دھند وغیرہ ہوا نے رخ نال جا رہی ہے اگے پونے آلی سائیڈ، چوکی آلی سائیڈ توں پونے آلی سائیڈ جا رہی ہے۔ تے اگر اساں چیک کراں بیک کیمرے نال، تکنے سو کہ پہاڑیاں وغیرہ اپروں جیڑا میں صبح سی چیک کریا سی تے پہاڑیاں لبھنیاں کون سن۔ تے ہن اگر زوم کرا سی دساں تے دھند ایسے ایریے چ پجی ہے، جانی وی ہے۔ ٹھیک ہے، باقی اے پہاڑی وغیرہ لبھنی کون سی۔ تے اگر تساں کی سارے اساں اس ایریے نا ویو کراں، جنالے نا، تکنے سو ماشاءاللہ موسم صاف ہو گیا۔ دور دور اس سائیڈ تے ہے ہلے دھند وغیرہ، پہاڑیاں پر اس سائیڈ پر تکنے سو کہ دھند وغیرہ ہے ہلے۔ ٹھیک ہے، لیکن جدھر دھپ لگنی پئی ہے، ادھر دھند ختم ہو گئی ہے۔ تے دھپ دساں، اے تکسو سورج جیڑا آئے نا سامنے، لیکن اے تھوڑے، اتنے زیادہ نہیں، شدید دھپ نہیں آئی ہلے۔ تے باقی اج تساں کی ولاگ صرف اپنے اس ارد گرد نا چیک کراساں، دور کتھا وی نہ چلے، کیونکہ موسم نا ہی اج تساں کی وزٹ کراں گے تے نال باقی کوئی بازار گیاں تے گپ شپ ہوئی تے پھر دساں گے۔ ماشاءاللہ تکنے سو کہ کھیتاں وچ کتنا سرسبزہ ہے، کتنی خوبصورت بیوٹی نظر آونی سی تساں۔ سرسوں۔ چلنے آں مزید فیر ہن بازار آلی سائیڈ تے، باقی کیا گپ شپ ہونی ہے، اگے اسی دسنے آں۔ ہاں جی، اے تکنے سو کہ ڈیمپر جا رہیا ہے، بڑی سپیڈ وچ گیا ہے۔ تکے آواز آنی ہوسی تساں۔ اے جی جنڈالا بازار پجے آں۔ باقی ہاں جی، اساں اس ٹائم جنڈالا بازار نے اندر موجود ہاں۔ ماشاءاللہ تکنے سو، تساں وزٹ کرایا۔ تے خان صاحب تک نہ جانے پے۔ اے تکنے سو کہ دانش جیولر، بھائی ہوراں نی شاپ ہے، اساں نے بہت ہی پیارے بھائی نے۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ الحمدللہ۔ کدھر سردی جا رہے ہو صبح صبح؟ کیا کراں؟ اچھا، روزی روٹی واسطے؟ ہاں، روزی روٹی واسطے۔ اور کیا ہے کوئی بانے؟ آؤ جی خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہے، مرشد ٹھیک ہو؟ ٹھیک ہے، اور خیریت ہے؟ ساڑے پیارے خان صاحب باجوڑ۔ خان صاحب، انہاں نی اتھا جتیاں نی دکان ہے اندر، ٹھیک ہے۔ او تو کیا ناں جی دکان ہے تساں نا؟ نیو آفریدی سٹائلش شوز جی۔ نیو آفریدی سٹائلش شوز۔ سٹائلش بھی ہے کوئی نہیں؟ ہر قسم نے زنانہ، مردانہ، بچکانہ اور پشاوری کیڈی تساں لبھ سکنی ہے۔ لبھ سکنی ہے۔ اور سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ شکر ہے۔ موسم کیسا ہے؟ موسم ٹھیک ہے۔ ٹھیک ہے، سردی ہے۔ تکنے سو جی پچھے۔ اے ہن سواری نہیں سی تے جاسی نا یار، تے اتنا مارنا پیا۔ تکنے سو جی صدر سہاگ کوچ آئی ہے۔ میرپوروں آئی ہے تے سماہی سائیڈ جا رہی ہے۔ تے باقی اور سناؤ خان صاحب؟ الحمدللہ۔ کیا ہے، دھند شند صبح پی سی؟ دھند صبح بہت سی ہے۔ ہن دھپ تھوڑی نکلی ہے، ہن ٹھیک ہے موسم۔ ہن ٹھیک ہے؟ ہاں۔ موبائل لے لیں۔ باقی ہاں جی، السلام علیکم، کیا حال ہے؟ جی ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، اے تے سارے جیہڑے نے جنڈالا بازار نے اندر جیہڑے تاجر ہن، تے او سب نی اپنی اپنی دکاناں۔ اچھا۔ ٹھیک ہے، بھائی، تساں نی کہڑی دکان ہے؟ ساڑی کپڑے نی دکان ہے۔ کپڑے نی دکان ہے۔ ہاں۔ اے فیر بھانڈے نی ہے کی؟ تے بھانڈے وی تے بزنس ہی ہے نا؟ بھانڈے ہی بزنس۔ ہاں، تے اے کیہڑی گل ہوئی؟ صحیح۔ ٹھیک ہو گیا۔ کپڑے نی دکان ہے، کیا ناں ہے؟ اے جنڈالے نے سب ینگ تاجر ہیں۔ جنڈالے نے سب ینگ تاجر۔ ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ۔ تے باقی اے بھائی نا اساں شغل میلہ لایا۔ شغل میلہ لایا انہاں اساں نال ہی۔ کوئی گل نہیں۔ بھانڈے نی دکان نہیں، انہاں نی بھانڈے نہیں ہے اندر۔ چلو انہاں چاچے ہوراں نی بھانڈے نی دکان۔ کپڑے، ہن سیت کپڑے نے، گارمنٹ نے، منیاری جیولری۔ ٹھیک ہو گیا، زبردست۔ باقی سائیڈ تے مارسو خان صاحب جیہڑا نے بیچنے پے ڈرائی فروٹ۔ صبح صبح بونی کرسن۔ باقی اس سائیڈ تے ریڑھی بھی لگی ہے۔ یہ صبح نہیں۔ تے اس سائیڈ تے ریڑھی تکو لگی ہے۔ اس ریڑھی پر تسیں جراباں وغیرہ، ماسک، باقی جیہڑیاں سردی نے دستانے وغیرہ ہر چیز لبسی تسیں۔ اس نے پر ہن سیل لگ گئی، ہن سردیاں ختم ہو گئیاں۔ اچھا۔ خان صاحب سیل لا چھوڑی۔ کہہ نی سیل لائی ہے نے؟ انہاں ساریاں چیزاں۔ ساری چیزاں نی؟ ہن گرمیاں لوکاں کیا کرنا؟ بالکل۔ باقی تکنے سو بازار نے اندر ٹریفک جا رہی ہے، آ رہی ہے۔ ٹھیک ہے۔ رش گھٹ ہے اج۔ اج کیا گل ہے، بازارے رش گھٹ ہے؟ صبح تھوڑی دھند سی، موسم سرد سی، اس وجہ نال۔ انشاءاللہ 11، 12 تو بعد بازار بہت اچھا ہو جائے گا۔ اچھا، اچھا، مطلب تھوڑا موسم صاف ہوسی تے جو ہے نا رش پیسی۔ ٹھیک ہے، باقی مزید اگے اسی وزٹ کرانے ہیں۔ ہاں جی ویورز، اساں بازارے وچ ویڈیو وغیرہ بنانے پے ساں، اک چاچا آئے تے آنے نے کہ تساں نی ویڈیو وغیرہ تکنے آں۔ تے باقی سلام دا کرنے آں کہ میں انہاں کی جاننا کونا، اے می جاننے۔ ٹھیک ہے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ خیریت۔ صحیح، ٹھیک ہے۔ کیا ناں تساں نا؟ ماڑا ناں ذوالفقار، ذوالفقار۔ ساڑے گھر کھوئے تھلے۔ کھوئے تھلے۔ آپ کو چھوٹا بھائی ہوں۔ اچھا، اچھا۔ کیہڑی جگہ ہونے ہو؟ ناروے ہونا۔ ناروے ہونے ہو۔ تساں نی ویڈیو تکنے دے نہیں۔ ٹھیک ہے۔ تے ماشاءاللہ اچھا کم کر رہے ہو۔ ٹھیک ہے۔ تھوڑی اور محنت کی ضرورت ہے۔ ماشاءاللہ، جو تے دعا گھر نا کم شم نہیں کرا کرو، او بھی ویڈیو اپلوڈ کرا کرو۔ ٹھیک ہے، گھر کم شم کرا کراں۔ ہاں، ظاہر ہے کوئی زمین باڑی کھیتی نا سارا سسٹم۔ یہ گل بھی ٹھیک ہے، وہ کدے کرتا کدے کتے کوئی چڑھے رہنے ہو ویڈیو پر۔ ویڈیو پر۔ او سب بھیناں بھراواں کی دسنے یار، شغل میلہ کے۔ خاص تکنے آں، اساں فالو کرنے آں۔ کیسیاں ویڈیو ٹھیک بنانے پے؟ زبردست نال۔ ٹھیک ہے۔ زبردست۔ جلے پردیس ہی بیٹھے ہونے ہو تے اپنے علاقے دی ویڈیو تک کیا محسوس ہونا؟ بڑی حوصلہ افزائی ہونی ہے، یہ لگنا بھی جیہڑے 8، 10 منٹ نا، ہاں۔ یہ جنڈالے ہی پھرنے ہیں۔ یہ گل ہے۔ چلو، بہت شکریہ۔ تے کدوں آئے ہو؟ میں اج جانا واپس۔ واپس جانا ہے؟ ٹھیک ہو گیا۔ تو کوئی اج اساں نے ملاقات ہے، ناروے تو آئے، تے اساں نے فین ہن۔ تے انہاں اسی دور بھی تکیا، تے انہاں آکھیا باز مار کے۔ سارے ناروے والے السلام علیکم، تے انگلینڈ والے سارے السلام علیکم۔ کیونکہ ماڑی بڑی تگڑی فیملی ہے۔ جی ہاں۔ تے ساری دنیا۔ چلو، انہاں نے جتنی فیملی تکنی بھی ہے، تے او جیہڑے تکنے پے نے، او کمنٹ کرا لازمی دسے۔ تے بھائی نے جیہڑا جیہڑا جاننا، او بھی دسے کہ اساں بھائی نے جاننے ہاں۔ تے باقی بہت بہت شکریہ تساں نا۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ اللہ سوہنے والا ہے۔ کل سو جا رہے ہو؟ اج جا۔ دسو۔ اج چلو جا کے، یہ ویڈیو تک کمنٹ دسو جا کے۔ کہ میرپور نی طرف جا رہا بڑا ڈبہ، ماشاءاللہ۔ اے سماہنی روٹ وچ سب تو بڑا ڈبہ ہے۔ تکنے سو اس سائیڈ تے بھائی یار جلیبیاں وغیرہ کرنے پے، تازیاں فریش جلیبیاں۔ تے باقی تکنے آں کہ کس طرح جلیبی وغیرہ کرنے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ یہ کیا کرنے پے ہو؟ یہ پاتا بنیا پیا جلیبی نا۔ اچھا، جلیبی نا جیہڑا مسالہ بنائی۔ مسالہ بنایا۔ ٹھیک ہے جی، تکنے آں تساں جلیبیاں کس طرح کرنے، باقی تکنے سو جدید نا چولہا لایا ہے، ٹھیک ہے، یہ بجلی پر چلنا پیا ہے، ٹھیک ہے، اس نال کوئی پکھا شکھا لگے ہے۔ تے باقی اس نا ایہہ سسٹم ہے، ایہہ اسے چولہے چکو لاٹین، تے کہاں کس طرح چولہے نال وزٹ کراں سی۔ جدید انہاں چولہا بنایا ہے، ایہہ تکنے سو، اس نے وچ لکڑیاں وغیرہ بائیاں نے، ٹھیک ہے، ایہہ تکنے سو۔ ایہہ چیز انہاں جدید چولہا بنایا ہے، اس پر بجلی نال چلنا ہے۔ تے باقی اس نے پر ہن جلیبیاں وغیرہ کرسن تاں اسے دسنے آں۔ سو بھائی یار، تازہ فریش جلیبی کرنے پے، ماشاءاللہ۔ ایہہ چینی ہے، گھولی ہے، شیرہ بنایا اس نال۔ اچھا، اچھا۔ جلیبیاں اتھا تلنے ہو تے مڑ گئے اس کی مٹھاس دینے واسطے اتھا سٹنے ہو؟ اتھا ڈبونے آں۔ ہاں جی، تکنے سو کے۔ تیل تلائی ہونی ہے۔ اچھا۔ اس تو بعد پک جاسی، پھر اس تو بعد اسی شیرے ڈبوساں، شیرے ڈبوائے بعد اساں تیار ہو۔ ٹھیک ہے جی، یہ سارا پروسیس تساں چیک کرانے آں کہ اتھا تیلے وچ تلسن، مڑ گئے جیہڑا مٹھاس دینے واسطے اتھا بھی سٹسن، اس تو بعد پھر اتھا سٹسن، اس تو بعد پھر اتھا رکھسن۔ ٹھیک ہے، باقی تساں پروسیس دسنے آں سارا، تلن ہونی ہے تے ویڈیو اگے چیک کرانے آں۔ یہ تکنے سو ویورز، اے جیہڑا نا چینی نا جیہڑا نا بنایا ہے شیرہ جا، اس نے وچ جلیبیاں سٹنے پین۔ جو ہی اتھا مٹھاس لگسی، اتھوں کڈ کے پھر مڑ گئے جلیبیاں ادھر رکھسن۔ تکنے سو۔ تو بھائی یہ مڑا کڈ کے اے رکھنے ہیں۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ اساں نال چیک بھی کرساں، اسے بہانے اساں چیک بھی کری نا کہ جلیبی چیک کر سکنے آں نا، گرم گرم جلیبی۔ میں تکنے سو کس طرح رنگ بھائی نا بنانے پین۔ اکے جے سٹائل نہیں۔ بھائی، کتنا عرصہ ہویا کم کرنے ہو؟ سر، 4-5 سال ہو گئے۔ 4-5 سال ہو گئے بھائی۔ تکو کس طرح اکے جے رنگ بنان لگے۔ اساں تساں اک رنگ چیک کرانے آں۔ اے گرم گرم ہے۔ تکنے سو ماشاءاللہ کتنا پیارا لگنا ہے۔ تے باقی گرم گرم کھانے نا اپنا ہی مزہ ہے۔ ہاں جی ویورز، تساں جلیبی وغیرہ نا وزٹ کرایا، ماشاءاللہ تکنے سو کہ ڈاکٹر صاحب بھی جلیبی کھانے، کیا ڈاکٹر صاحب ٹیسٹ کیسا ہے؟ بہت پیارا ٹیسٹ ہے، اچھا ٹیسٹ ہے، ماشاءاللہ اچھی کوالٹی ہے۔ ماشاءاللہ۔ عامر صاحب بہت اچھی بنا رہے ہیں سر اج۔ جلیبی بہت ٹیسٹی ہے، ٹھیک ہے۔ جیہڑا بھی بندہ آوے تو جلیبی لازمی چیک کرو۔ صبح نے ٹائم میں بنانے نے، کیہڑا کیہڑا ٹائم ہے؟ مثلاً صبح نے جیہڑا فرسٹ ٹائم بنانے نے، گرم گرم کھاؤ تو بہت اپنا ٹیسٹ ہے، اپنا ہی مزہ۔ الحسن فاسٹ فوڈ جنڈالا کھاؤ جناب، بہت اچھی جلیبی اتھے بننی ہے۔ دودھ جلیبی۔ کوالٹی بہت اچھی ہے گی۔ ہاں، دودھ جلیبی۔ ذائقہ بہت اچھا ہے۔ دودھ جلیبی بھی مشہور ہے۔ دودھ جلیبی بھی مشہور ہے اتھے۔ دودھ جلیبی جنہاں نے پیالہ 100 روپے نا پیالہ دینے نے۔ تے اتنا مہنگا کونی ہے، مطلب، باقی ٹھیک ہے۔ اس سائیڈ پہ بھائی نظر آنے پے، اندر بیٹھے نے، لبنے نہیں۔ انہاں کی اساں اے بھائی نے چیک کرانے لگے۔ اے اساں نے بھائی بیٹھے نے۔ السلام علیکم بھیا، جلیبی چیک کرو، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ کتھے گڈی چاپ کے بیٹھے ہو؟ جلیبی چیک کر، دسو کیسی بنتی ہے۔ زبردست ہے، گرم گرم اپنے ٹیسٹ ہے۔ ہاں جی، تکیا اسے، اساں بھائی رنگی، اساں کہیا چلو جلیبی چیک کراں، تکنے بھی سامنے۔ تے باقی اساں اپنا پیس اتھا رکھیا سی۔ ڈاکٹر صاحب، اے تے زیادتی ہے نا۔ اے ڈاکٹر صاحب ماڑا پیس چکا لے گئے اتھوں۔ سر، مزے نہیں ہے نا، اس وجہ تو کھادی ہے۔ تے اے اپنا حصہ تھا نا، ماڑا جھوٹا جیاں کھادا تساں۔ جی، ظاہر ہے، جسلے مزہ دے، پھر دوئے نے حصہ کھانا پینا۔ جھوٹا۔ دیکھو ڈاکٹر صاحب نا، ماڑے حصے نہیں چکے کھا رہی، جو ہی میں ادھر گیا، پچھے چکے کھا گئے۔ چلو، بس اے بچی ہے، چلو چیک کرنے ہیں۔ جی ویورز، امید کرنے ہیں کہ اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اے سی چھوٹا جہا ولاگ جڑا اساں اپنے گاؤں نا تساں صبح دھند وغیرہ چیک کرائی ہے، تے اس تو بعد اساں بازار گئے ساں جنڈالا، وزٹ کرایا۔ تے باقی صبح نے ٹائم سا موسم تکیا سی، تے اس ٹائم تکنے پے سو کہ کافی صاف موسم ہے اس سائیڈ پر، ٹھیک ہے۔ دھند وغیرہ تے ختم ہو گئی ہے، لیکن پھر بھی تھوڑا تھوڑا ہے وا دھندلا، دھپ وغیرہ نکلی ہے۔ تے باقی اج نا ولاگ تساں پسند آیا سی تے کمنٹ کر کے لازمی دسیا کرو، اپنی رائے دیا کرو کہ تساں کس طرح نی ویڈیو پسند ہے، تے اساں کیڑی کیڑی ویڈیو بنا، تے پھر اساں کی پتہ لایا کہ باقی ویڈیو وچ کیڑی کمی ہے، تو اساں نیکسٹ آہستہ آہستہ اس کی مکمل کراں۔ تے ہن اساں اجازت دیو، نیکسٹ ملساں اس تو کہ اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔